معاذا مونږ ته به تلاوت وکي خاطس تلاوت مونږ ته وکي نو أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر صدق الله العظيم. جزاك الله من والو تاسو اوريدو دغه سورة د معاذ په خپل اواز کې نو معاذ ناورو راځي چې معاذ ډېر خپل تقریر هم کوي اردو جب و لهم ورزی پختو مرزی او سلگ ډیر انګریزی هم زده کړی د پډیر کم عمر کې دغه 15 کالو ماشوم دی تاسو یې نه نورازی چې واورو دا غنا یو تقریر مازه بچورګیا مون ته تقریر کوله شي تیز وای تیز محمد صلی الله علی رسول الکریم اما بعد فاعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم لقد من الاول المؤمن اجبع صفیهم رسولا من انفسهم سرق الله العظیم وقال النبي صلى الله عليه وسلم قلت النبي ان وعده بين الماء والطين او كما قال عليه الصلاة والسلام زور آتو سری آفرین شپاگی دنیا حضور آتو سری آفرین شپاگی دنیا اندھیروں سے نکل کر روشنی میں آ گئی دنیا مجھے چہروں کا زنگ اترا ستا چہروں پہ نور آیا مجھے چہروں کا زنگ اترا ستا چہروں پہ نور آیا حضور آت انسان کو جین کا شعور آیا محترم صدی وقار معزز سامعین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ آج میں تقریر کا منظور حضور صلی اللہ علیہ وسلم کی آمد میمون ببرود نصیب معنون ہے سنی گرامی تاریخ کی اوراق فٹ ہے اور دیکھیے اس دنیا میں حضور صلی اللہ علیہ وسلم کے ہمیں سے قبل کیا تھا ظلم ہی ظلم تھا کفر شرک و روش تھا ہر تفنانی ہی ویرانی تھی قوم اچھی تھا نہیں تھی قدر غار گھوڑی کا بصیرہ تھا معمولی معمولی باتوں پر کرنا عام تھا بچوں کو زندہ سے گوڑی عجوم نے دی اور رہتے ہیں بسر کرتے ہیں مربوط کہ ہر الگ الگ خدا تھا جس کے لاٹے اس کے بس تقل نفس تھا اور غیر انسان کا مربوط کے لیے ارشد اللہ کا سو آ رہا ہے بین کا با اسلام آ رہا ہے سن کا تدر مدینہ آ رہا ہے سن کا سب تلا رہا ہے سمنی کا جلیل خود آ رہا ہے ہنی کا حبی خدا آ رہا ہے خان کا خاتم نبیین آ رہا ہے تلی کا دو جنگ کا والی آ رہا ہے سینی کا زل تو کہن والا آ رہا ہے رحمت اللہ العالمین آ رہا ہے سر کا زمانہ کا امام آ رہا ہے شین کا سکی کس آ رہا ہے شین کا شفی محش آ رہا ہے سونی کا سواد امین آ رہا ہے سونی کا زی کا مور ہے سان کا تو ہمتی آ رہا ہے سون کا غرب کا کمتان آ رہا ہے ان کا تجعب آ رہا ہے سونی کا غریب کا مور ہے سان کا فرز کا مول آ رہا ہے قفز کا قرآن والا آ رہا ہے قفز کا کمل والا آ رہا ہے لن کا لوح قلم آ رہا ہے لن کا محمد رسول اللہ آ رہا ہے لن کا نبی کا صدا آ رہا ہے انہی کا زوار ہے ان کا برحق رہا ہے اور رب کا روٹا شان آ رہا ہے ڈیر خو ڈیر کلے تقریر تاسو آوری دو دی زور صلی اللہ علیہ وسلم پر آتلو باندی چکم دنیا تر آغلے و رنائی واچ والا نو ڈیر زیادت مننا کو دا معاذ خاری سے بوچی اگر آگے و زمین پر دغه پروگرام کی سوا غستا او زمین دغه پروگرام خیستا کو نو زمین پروگرام پر دیزے سر ترسی تاسو نے اجازت وارم دا اللہ پاندی